على الكعبة ولو سقط بيت المعمور لسقط الناس. إيه ها أربعين في يسي أربعين في فدا جادس قرب دو برباد. هايا بسم الله الرحمن الرحيم. هايا جمرتي مكا الله تيني أسكي ستي حكمي يدو تجرى جاية تدرا هيك آية تغتغا على إمران سني جاية لما فان هيك آية سورة فتي سني جيبو خسورة فتي الذانين بالله ذن السوء خجوسا خان أموها على إمران يظنون بالله غير الحق زن الجاهلية تنجي. هايا صدفان هاي أودي سورة تيغامان تنا سنغسوان غرتي هنغنا جام نبري أكنا يتشو أوديسو أوديسو بأن ذلك أنواع لا توصر زن سوء إنساني والنساء ربي يادنسان إذا يادا هنغنا تيمي تيتشوبر إذا النسوء إنسان يتشوبر. والذي أخبر بذلك ابن أبا ابن القيم كتير رحمه الله وضابط وتم هذه الأنواع أن يظن بالله يتم ما لا يليق به. يقولوا ما قلتوا هدوا النساء ربي يادني وربي نمل تيسار ربي يادن تكالم قفامتي هدوا أنغنا جامتجي إذا جري حالا بدادا. هايا أبرفاني هايا تغاشان إن من نجابهم جرو قدر إنكارو سنراهي نما تيغا من تندوب أسماء بيخمالي ملي صفات ربي نما بيخمالي جيا خلبو إساتو مالك تاتي بيخيو تاتي مالي جيكم لا أسلم من زن السوء بالله الرّ ربي تيمتو يادر أنا من جابه هنجر إلا من عرف الله وأسماءه نما ربي بيخي أسماء ربي بيخي وصفاته ماس صفة ربي بيخي مالي وموجب حكمته خبيخي ماس وان حكمة ربي مرتيستو فيه وعمده أما فارو ربي تي وان فارو ربي مرتيستو وعرفه وعرف أما سمبرا وعرف نفسه جي ففتش عنها أرماتا الداخل بوسارتك الجيس ملئ. والحقيقة أن الإنسان هو محل النقص والسوء إنما محل النقص وأما الرب فهو محل الكمال. ربنا أبا كمال مات المطلق الذي لا يعتريه نقص كالتنسان نقص بوجه من الوجوه. ها؟ ولا تظن بربك ذن سوء فإن الله أولى بالجميل. يجي كم اتولا لو باسي كم لا ربي تنكبو إرني تقول جاتي لا تظن بربك ذن سوء هي ياد ربي هنكيت يا دهما فإن الله أولى بالجميل. ربين وان ببريد دور أمهليج مكاير ناس دبتون قبضوه يادو اللين قبضوه. هايا وان دو فيبسو خيسكا ما رجيني نما قدر مرمو خيستي حكمي رفتجيني يچارجي. قال ابن عمر أصل إنسان منكرين جمع مذكر سالم سلاهي جمع مذكر سالمي منكريناتها هيغا فوزفة النون نون التين نغتم تري إضافة سنجي كم ها نون التي واني بدي خبير إضافة أف بدي منكري خنا جمع قدرت إضافة قالوا جرامي منكري القدري منكري مضاف القدري نو مضاف إليه مضاف إليه في نون التي ولك أبمون تاتو جيكم نون التي تكاوم ماس تنوينا تنوينا في مضاف إليه سورة كمامتو نون التي في مضاف إليه جميع مذكر سالم وقول في تيجودات خنا كما تم يحذف وتم التنوين يدل على بك مضاف إليه تنوين نقتمت جمع تنوين نيوجراته مضاف إليه بك خنا بدي سيجر سيساجي حقون أنكوته إيه مضاف إليه ندفع جوزا أكجي جبار فما فوا سجانيسا كان التنوين وأنت إضافتي جيجيسا أكوان أن أنتم تنوينا أكوان أتي إضافات إيه فهنا تراني جيجيسا حقون أغرت لا تقول مكاني أجيجي Bakka kee dhufuu hin dandeessuu yoo naan si jalaa hiike malee bakka gad lakkisu malee hin dhuftu yaa. Wal taniinaa haasa'ee bar si galeeti. Tanwiinaatu haasawa godhe. Eenyutti haasa'e? Idaafatti haasa'e. Hogguun agarte bakka kiyyan dhuftu yaa. Yoo naan bootaa gad lakkise ni dhuftaa jee jeekam. Onuma haasa'e immoo haa. قال ابن عمر Aya Ibnu Umar ni jee duuba. الذي نفس ابن عمر بيده Hayyee isa lubbuun gattee ammaan tana Abdallaa ilma Umar harkasaa jirtuun kakadha jee iyya. كان لأحد مثل أحد Odoo ta'ee gattee tokko isaaniitiif gattee warra qadara inkaaru kanaaf fakkaataan gaara Uhud silaa taheehi. أنفقه في سبيل الله Zahaban gama ziqeyaa eeganaa kennatee karaa rabbii keessatti ما قبله الله منه hin qeebalu duuba gattee nama sanirraa rabbiin hin qeebaluu barii. يؤمن بالقدر Hanga qadaratti amanutti irraan qeebalu maallaqa dila guddaa akka gaaraa sayya. ثم استدل بقول النبي اللهم صل على محمد حتى يؤمن التقاسط ربي irraan qeebalu حتى يؤمن jedhaan fideewu hanga qadara dhugoomsutti jeje eeganaa hujjeeffate duuba gattee Abdallaa ilma Umar kun jecha rasuulaati hujjeeffate. الإيمان أن تؤمن بالله Imaana jechuun ati rabbitti amanuudha wa malaa'ikatihi maleekaa isaatiif kitaaba isaa ergamtoota isaa guyyaa akhiraa dhugoomsuudha qadarallee dhugoomsuudha خيره وشره hayyee gaarii isaatii fi hamaa isaa hunda dhugoomsuudha barii. Muslimtu hadiisa kana gartee gaa odeessee barii jechaadha jedhe. وعن عبادة بن سامت رضي الله عنه Akka waan sa'aan ga'een fakkaatu. Biirri dhufee si bira taa'u jira. Sa'aan ga'eetu dhufee mire. Haaya.